ان دامات تحدثان الدراسین ایس دور دے ایک شیعہ عالم آیت اللہ محمد آسی دی کتاب دا انہیں حوالہ لکھیا مشرہ تو بحار الانوار جو بیچارہ لکھدا ہے کما وصفا فی کتاب بحار الانوار ہے سو کالا ہن دسو 114 جلداں اودیاں بحار الانوار سمندر حدیثاں دا در رہتا شیعہ دا سمجھے انسائیکلوپیڈیا تے شیعہ عالم اندا لیا عالم اہل العلم المتوسطون درمیانے درجے دے عالم جڑے نا جڑے نہیں بھگتا پڑے او اینی گل سن لو انا فی بحار العلامۃ المجلسی رضوان اللہ علیہ ما کون ہے بحار الانوار جراثیم مضر الاشارے کہ کتاب باقی بہت اچھے معلومات ملدی ہے مگر یہ اندر ایسے جراثیم ہیں کہ جڑا پیلو کا نا جویں زہر مار دیں اس طرح مرد ایسیاں روایتاں و مواد غیر صحیح اور ایسے مواد ایسے مضمون ہیں جڑے بالکل جھوٹے ہیں اور کوئی لا بدا من الاجتناب عنہا پڑھن والے چاہیے انہوں تو بہت دور رہے و شیا مشکوکا و مشتبہ ایسیاں جھوٹیاں تے مشکوک گلاں وجب توقفیہ کہ وہ اندر آدمی نوں بالکل محتاط رہنا چاہیے اور بچ کے رہنا چاہیے اے سمجھو 8 صفحے سے گل لکھی وہ سنی دا پڑھتا کہ میری کتاب یا نہ کتاباں جڑیاں ہون گیاں نو ردی سمجھو اس لیے لکھتا مشرہ تو بحار الانوار اے بیٹا پتہ کرنا ہی کہ بحار الانوار تو انہیں حاشیہ چڑھا دیتا یا صاحب ایویں گپاں ہی اس تو دو فریقاں جہو جہ بندے جم پے تے امت ہو جانی میرے رولا مک جانا تے جے یہو جہاں صرف کتاب چ لکھیا تے پھر انہیں مکنا کوئی بھی نہیں جڑے بدماشی کرنے والے سے اینی ملاوٹ کر گیا بھائی ہر گروہ کو کچھ نہ کچھ ہے گا ایک قصہ مک نہیں سکتا واخر دعوانا الحمد للہ رب العالمین وصلی اللہ تعالیٰ خیر خلقی سیدنا محمد اللہ علیہ وسلم